حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ تاں ہما وہدا کہ سر بتنت مورانی جنگلا، گوشت موریا کہ اے موراں، وتی ہونڈاں مان رچیت، چو مبی کہ پہ بے سمائیا سلیمان و ای لشکر شمارا لگتمال بکننت۔ چہ اے قصہا جوان شر زانگ بیت کہ چارپادانی تہا ہوں یک مارشتے، احساسے ہست، تو یا چہ انسان مارگا کمتر بہ بی۔ و اے ہبر ہوں زانگ بیت کہ مورانی عقیدہ ہما فطری عقیدہ سرا ات کہ بید اللہ غیب بزاں چیرینا کس نہ زانت، تری پیغمبری بہ بی، بلے انسان انت کہ برے برے چہ حیوانا ہوں گنداتر و رزواتر بی۔